قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم، وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه، ثم تاب عليهم ليتوبوا، إن الله هو التواب الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال النبي صلى الله عليه وسلم: آية المنافق ثلاث، إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا ای جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات مارا شمارا ہر وہدا نیکیں کارانی سعی و جہد و توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، من چہ سورہ توبہ چہ شمے دیما یک آیتی تلاوت کت اور چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دریں گالاں چہ، حدیثاں چہ یک حدیثے شرف تلاوت حاصل کت۔ دعا کنت کہ اللہ پاک قرآن و حدیثانی سر عمل توفیق مارا عطا بفرمائنات۔ عزیزان گرامی، وقتی کہ آیت تشریح، یا آیت تفسیر، اشی شان نزول، اشی اہمیت مردم چاری تو سمجھی، تو مردمارا پوریں ہما چیز دیما ظاہر بیت کہ مروچی ما چے چو پریشان آں، مروچی پرچا ما چو مطلب اشیں کہ بے واراں، بے سکوناں، بے چیناں۔ یکے را است بھی پریشان ایں، یکے را نیست بھی پریشان ایں۔ ہر وڑا انسان ءِ توکا ہمینچو زیادہ فراوانی پیداک ایں، ہمینچو پریشانی آئی کم نہ باں۔ ہر روچ من تو اش کنگایاں کہ بلائیں بلائیں سیریں مردماں خودکشی کنگایاں، آنی چک خودکشی کنگایاں۔ اور دنیا یعنی یک بے سکون بنتا، تنگ اتکا پورا۔ تو اے پورے نقشہ مردم ءِ دیما ظاہر بیت کہ آخر وجہ چی انت۔ وقتی کہ آیت مردم سمجھی، فل سمجھا کہتے ہیں کہ آخر سکون چیئے توکا انت۔ پرچہ ما سکون حاصل نہ کنگا؟ وجہ چی کہ ما سیر کارا سیر لاپ نیاں؟ وجہ چی کہ سر کن و پر کن و حب کن و ہچ؟ وجہ چی کہ ما چو بے قراری توکا زندگی گوازینگایاں؟ یقین بکن کہ ماہی ءِ سکون بس آپ ءِ توکا انت۔ ماہی ءَ را چہ آپا کش بچا چون تڑپی۔ تو انسان ءِ، منی و تئی مسلمانانی سکون اللہ پاکا قال اللہ و قال الرسول ءِ توکا ایر کتا۔ اللہ ءِ حکم نبی ءِ طریقانی توکا انت۔ اگر من تو سکون ءَ اے دوئیں جاگاں چہ علاوہ پٹاں، گڑا منی تئی بے عقلی ءَ چہ سوا ہچ نہ۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ خبردار، اللہ پاک فرمانی، یاد بکنت اے گپا کہ منی اللہ ءِ ذکرا چی شمے دل مطمئن با۔ ذکرا چی سوا، منی اللہ ءِ یادا چی سوا، یعنی قرآن و حدیث چی سوا، ہچبر ترارا سکون حاصل نبی۔ بحیثیت تو مسلمان ئے تو کدی بھی سکون حاصل کت نہ کنے۔ چیا کہ یک مردمے مثلاً خدا نخواستہ، خدا نہ منی، آخرت نہ منی، رندے پریشانیاں ہچ بے نہ کن، آ چیزاں بالکل نہ منی، تو آئی مطلب یکیں گم یار سے یک جہانی۔ آ یک جہانی آئی بس یکیں گم، اگر ہر چیزیں ہمیں تک محدود ہیں۔ لیکن من و تو الحمدللہ آخرت منوکاں۔ من تو ہرچ وڑ بکناں کہ من تو یعنی کہ اے چیزاں سمجھاں کہ قیامت تی ہستے، مارا حساب کتاب دیگی ہیں، مارا سوال جواب دیگی ہیں، مارا اللہ دیما پیش بوگی ہیں، آخر یک نتیجہ ہی در کیتے ہیں، یا ما کامیاب باں انشاءاللہ اللہ مارا جنت تا ببرا، جنت تا روی، یا کہ ما ناکام بے جہنم روی۔ اے یک بلائیں غمی۔ لہذا اے غما چی اگر تو ہمینچو وتارا مطلب ناشنا کنے یا وتارا بیال کنے، اے دراصل تئی واسطہ بوجھ بنی، پریشانی بنی، یقین بکن اے چیزا۔ جیسے کہ یک مردمی مثال دیگا، وامدار یا وتارا بیال بکن، تو پر تئی بیال بوگا چی تئی وام ادا نہ بن۔ لازم کہ آخر کہ ترا سامنا کپی ہما مردمے یا کہ آ کیتی یا قاصد کے یا نفر کے یا تئی وتی ضمیر بار بار ترا جنجوڑ کن کہ تو وامدار ہے۔ تو مقصد اشیں کہ تئی پریشانی ہما ٹیما ختم بی وقتی کہ تو وتی واما وتی سرا چی چھٹائیں لے۔ تو ہو بہو ہمیں مثال بسمجھ کہ من تو وتارا فراموش کت نہ کنی۔ دنیا ءِ غفلت ءِ توکا بکپیں، وتارا فراموش بکنیں، دنیا ءِ رنگ رنگیلیاں توکا بکپیں، وتارا فراموش بکنیں، دنیا ءِ عیش و عشرت و آسائش و آرام توکا بکپیں، وتارا فراموش بکنیں۔ اے احمقی بس دگہ ہچ۔ چیا کہ اے انچیں غفلتے کہ اے غفلت ترارا یعنی جان نہ چھڑائیں پہ غفلت وجہ چی، پہ غفلت وجہ چی تئی جان نہ چھٹیت۔ تو لہذا عقل مندیں مردم ہمائیں، الکیس من دان نفسہ، کہ وتی نفس محاسبہ کن، عملانی توکا وتی زندگی گوازینی، وتی محاسبہ توکا زندگی گوازینی، وتی چان و بینا، وتی سجیں حساب و کتاب وتی برابر کنت۔ مرچی روچ منی چون گوست، مرچی شپ منی چون گوست، ما اعمالانی توکا چونو، اللہ رضا ما چون کو، خدا و اللہ رسول گپانی سرا ما چیچو عمل کو، وتی محاسبہ ترا کنگی انت۔ اگر محاسبہ مثلاً تشے نہ کنے، چی گڑا جان چھٹی؟ مثلاً اگر یکی بوشی ما غفلت کی محاسبہ نہ کی، گڑا چی فائدہ بی؟ آیا یہ جان چھٹی؟ سوال پیدا نہ بی۔ سمجھتے نا؟ سوال پیدا نہ بی کہ جان بچٹی۔ تو بہرحال کہ ای جو سورت توبہ، ایشی توکا بازیں اللہ پاکا مطلب اشیں کہ مومنانا جھنجھوڑتا و مومنانا مطلب اشیں کہ آنی بارہ سمجھائینتا، تاکہ سورت شروع بسم اللہ تک نیست۔ تو نو اندازہ بجن۔ ہر مومن باید قرآن تفسیر و ترجمہ بسمجھیت۔ ہر مومن ما وترا انچو غفلت ءِ توکا شکار کتا کہ زندگی بھر ما جیسے ایشرا ضروری نہ سمجھا کہ قرآن ءِ معنی و مطلب بھی سمجھگی ہے۔ الحمدللہ ہر صبح درس قرآن بوگا ایں۔ یک ختم قرآن بوت، دومی شروع ایں، یعنی سورہ اعراف، یعنی نہمی جزء ایں ما۔ باید ایں کہ مخلوقات فکرمند بہ بی، اگر آ دورا واٹس اپانی سرا ترا رسی۔ یعنی وتارا بالکل چی مکن کہ ما غیر ذمہ دار اوں۔ مروچی لوگ لوگانی توکا واٹس اپ موجود ایں، موبائل موجود ایں، دنیا ءِ واسطہ استعمال بوگا ایں، گانا بجانا، دنیائی چیز، یوٹیوب، فیس بک، یعنی غلطیں چیزانی توکا، وقت ضیاع توکا، وقت ضائع بوگے توکا استعمال بوگا ایں۔ من تو اگر اشی ذریعہ چہ قرآن گوش بداراں، یقین بکن بلوچی مطلب اشیں کہ معنی و تفسیر قرآن بہترین وڑیا، الحمدللہ مئے کوشش ایں کہ بہتر چہ بہتر بہ بیت، تو اگر گوش بدارے۔ لیکن چونکہ ما وتارا بالکل انچو غیر ذمہ دار کتا، جیسے مارا ٹکئی وام پر نیست، تو منی عزیزاں، ایشی چی جان نہ چھٹیت، سمجھتے ہیں نا؟ تو لازم منا و ترا مطلب اشیں کہ گوں قرآن ءَ تعلقی دارگی انت۔ صبح درس چلی، فجر نماز بیا، درسا گوش دار۔ اگر تو ات نہ کنے، واٹس اپ توکا گوش دار۔ وتی مطلب اشیں کہ مئے کرا الحمدللہ جنین آدمانی الگ گروپ است، مردین آدمانی الگ ایں۔ جنین آدمانی گروپ بالکل بند۔ اونلی ایڈمن، کس یعنی یکے دومی گوں گپ جت بھی نہ کن، سیف و باز یعنی کہ مکمل یعنی کہ پردہ توکا۔ تئی لوگ مردمان ہر روز درس شپا درس بخاری چلگا ایں، صبح درس قرآن چلگا ایں۔ گوشگے مقصد اشیں کہ وتارا بالکل دینا چی دور مکن۔ ہمینچو بوت کن دین ءِ گوما نزیک تری وتر بکن۔ ہمینچو بوت کن۔ انو بیان چلگا ایں، انو واٹس اپ سے دنیا شنگ بی۔ تئی لوگ مردماں نہ اشکتا، آ بایدیں اش بکناں، آنی بھی نمبر تئی مطلب ہمیں گروپ تو شامل بایدیں بہ بے۔ تو گوشگے مقصد اشیں کہ وتارا دینا چی دور مکنت، ہر وڑا دین ءَ وتارا محتاج بکن، وتارا دین ءَ محتاج بکن، دین ءِ سرا عمل کنگی، ورنہ مروچی دنیا ءِ لنکک تی سرا انت۔ چون من ترا ملحد بکیں، چون ترا من کفرا ببریں، چون من ترا بے دین بکیں، چون من ترا اسلام ءِ دشمن ببنائینی، دین ءِ دشمن ببنائینی، علمانی دشمن ببنائینی، دینا چی دور بکنانی۔ محنت بوگا ایں، زر خرچ بوگا ایں، پیسہ لگگا ایں۔ یقین بکن، ہمینچو خرچہ بوگا ایں، آ گپ نہ بیت۔ مروچی منا و ترا ہر نیمگا دینا چی دور کنان انت۔ لہذا منا و ترا وتی انان گرگی انت، منا و ترا وتی سنبھال کنگی انت۔ اللہ رسول یک کشک کشت مردمانی سمجھانے کے واسطہ، پدا کشک ای کپ و آ کپ دگہ کشک کشت۔ واجہ فرمائے، ای سیدھیں تچکیں راہ انت، اهدنا الصراط المستقیم۔ اور ای کپ و آ کپا درو رنگراہاں۔ ادا یکے نشتہ ترا چکی تک تو سیدھیں راہ چی گمراہ بہ بے، اودا یکے نشتہ ترا چکی، یکوئی تو چکگے توکا ئے۔ مروچی باندا یقین بکن، ہمیں فیس بک و ہمیں یوٹیوبانی توکا ترا چکگا انت۔ شیعہ لوٹی ترا ما شیعہ بنائینی، قادیانی لوٹی ترا ما قادیانی بنائینی۔ حتیٰ کہ ذگریانی چوگان و ذگریانی مطلب سری سسٹم بھی مرچی تے یوٹیوب توکا مانے۔ ای ترا گوشگا کہ من شر و منی نیمگا بیا، چاریں نیمگا ترا کشگ بوگا انت۔ لہذا تو وتی اهدنا الصراط المستقیم نیمگا بیا، تاکہ کس ترا وتی نیمگا کش و چیل کت مکن۔ وتی سیدھیں راہا بفہم و بسمجھ۔ سیدھیں راہا وتی حقا بزان، ورنہ مرچی شکار بھی است، شکاری بھی است۔ ای جو نیٹے دنیا، ایشی توکا شکاری است، شکار است۔ آ شکاری تو شکارے، ترا شکار کن، ترا وتی نیمگا با، ترا گمراہ کن۔ یقین بکن، انچیں انچیں خود ساختیں گپانی گوما، بری بچار غوث ءِ تعریفائیں، بری قلندر ءِ تعریفائیں، بری بچار کجام مطلب بزرگ ءِ تعریفائیں کہ چشی کو، آئی کو، بیائے بزرگ ءِ قبر ءِ سرا، بیائے ادا منت سماجت بکنت، بیائے ادا مطلب اشیں کہ مطلب اشی قبر ءِ سرا چادر بچڑائنت، بیائے ادا نذر و قول بکنے، منت میں منت، بیائے شمے کار ہمیش کنتے، بیائے ہمیش کرا بلوٹے۔ اول ہمیں ای اللہ کرا تئی سفارش کن، ترا شرک ءِ توکا بار۔ ان الشرک لظلم عظیم، اللہ پاک فرمانی، شرک بلائیں ظلمے۔ یقین بکن، اشانی کرا چی چی ہنر نیست۔ ما انگا وتی ونتگیں آیتانی تشریح شروع نہ کتا، ای بزاں ہما شروع ہے، ہما سمجھتے، بطور تمہید من شمے گوما گپا ہوں۔ تو منی عزیزاں وتارا بسنبال۔ یقین بکن، مردم کدی کدی حیران بی، مردم بگرے بکندی۔ زی یک شیعہ بلائیں عالمی، ایشی ویڈیو من دپا کپ من گوشدار۔ جی شما زانے کہ حضرت بلال اللہ رسول وفاتی چی بعد پرچا دمشق شت؟ اے مشہور و معروف واقعہ ای کہ حضرت بلال پدا ہر جاگہ اللہ رسول نظر ات۔ صاف ظاہر ہے۔ تو مطلب یک مردمی تئی گوما بوتا، ہما لوگے توکا مطلب اشیں کہ تئی گوما یک جاگہ بوتا، گلی وغیرہ ہر جاگہ یاد کے ترانک کے مردم برداشت کت نہ کنت۔ تو حضرت بلال ہمیں پیما مطلب چارتی کہ منا ہر جاگہ یادا گیجے گئے، ہر گلی منا ترانگا گیجے گئے۔ تو شو دمشق۔ گوشی نا، وجہ ای نہ بوتا۔ وجہ ای بوتا کہ اللہ رسول وفاتی چی بعد وقتی کہ حضرت ابوبکر خلیفہ بنتا تو حضرت بلال ناراض بوتا، بانگے توکا علی ولی اللہ و خلیفہ بلا فصل مان کتا، پمیشا را کشتگی۔ یعنی تو اندازہ بجا، شیعانی یعنی ہمیں جو بانگے توکا مان کن اشہد ان علی ولی اللہ، یعنی کہ گوشی حضرت بلال ہمیں شروع کتا بوتا، پمیشا حضرت بلال کشتگی۔ یعنی بچار کجام وڑا دروگ، دروگا پدا کجام وڑا منبر رسول سر بندنت۔ اور حضرت عمر بی بی فاطمہ ای لوگارا بن دات گوشی۔ روکیں دروازگ بی بی فاطمہ ای سرا کپ، دروازگا را بلائیں کلہ مانا بی بی فاطمہ ای پہلو مبارک را لگت۔ اور حضرت علی آرا، یعنی مردماں را شرم کے گپانی جنگ۔ گوشتش کہ حضرت علی کجا؟ گوشی حضرت علی آرا دور چہ ساعت، یا اللہ، نقل کفر کفر نباش، ہمشی ساعت گورا داتا گران کتگش۔ یعنی ای پیمیں کردار، اشانی دین بس شروع بی چمی، مطلب اشیں کہ حضرت علی، بی فاطمہ، حضرت حسین، ہمیں دا مطلب باغ فدک و ہمیں دا دگہ تر ہچ نہ گوشی۔ گارنٹی تو اشانی کجام عالمی ہے، کجام اشانی مطلب چہ چیزی بچا چمی گپاں چہ دیم ہچ۔ تی خیالا دین بس صرف ہمینچو گپے سرا ہے۔ ای بلائیں اسلام، بلائیں قرآن، بلائیں دین بس ہمینچو تک اشان محدود کتا۔ بس ہمیں دا تک ترا گندے ہما جوان ڈنی ہے، گوگ جوان سرا چکری چکری، بس ہمینچو تک ترا محدود کتا۔ تو منی عزیزاں، وتارا بسنبالت، مرچی ہر نیمگا کفر تئی سرا یلغار انت۔ مروچی من تو وتی چکانی خیالداری بکناں، ہمی اسکولانی توکا، کالجانی توکا، یونیورسٹیانی توکا آنی ذہن بنائینگ بی۔ توبہ نعوذ باللہ، خدا نی دینا چی آنی ذہن پرینگ بوگا انت۔ آہانا انچیں مطلب اشیں کہ درس و دروسانی دماغا مان کنگ بوگا انت۔ منی وتی چک وانی برابر بی، لیکن دینا چی دور بوان انت۔ واللہ میں وڑیں خیال بکنت، وتی چکانا ہر وقت انٹرویو بگرت کہ باریں آنا کسیا ای وڑیں خرافاتی تو سوج نہ داتا، یقین بکن وترا غفلت مکنت۔ تو زر خرچ کنگا ہے وانینگے واسطہ، تو آئیے واسطہ مطلب اسے چیچو اخراجات کنگا یک مستقبلی واسطہ، تی صد رگا یک رگی بھی نہ جنت گزارا دینا چی دور کنگا ہے۔ لیکن اودا بوگا ہے، تی جنکانا ناچ پرماگ بوگا ہے کہ مرچی میں پلان مطلب اشیں کہ پروگرام ہے، جنکاں ناچ کنگا۔ بچار اگر تو یوٹیوب نہ دی، منی گپے سرا مرو، وت بچار۔ تئی جنکانا ناچ پرماگ بوگا ہے، آخر جنک تو ناچے واسطہ، ناچے سکگا را داتا۔ لیکن اے کردار میں گشیں توکا بوگا ہے۔ لہذا منا و ترا وتی چکانی فکر کنگی انت۔ ما ہچبر نہ گوشتا اسکول موانینت، ما کدی گپ نہ جتا کالج موانینت، یونیورسٹی موانین، لیکن وتی خدا و دینا و یلا مدیت، وتی اسلام و پجا بیارت۔ تم شوق سے کالج میں پڑھو، پارک میں کھیلو، جائز ہے غباروں میں اڑو، چرخ میں جھولو، بس ایک سخن بندۂ عاجز کا رہے یاد، خدا کو اور اپنی حقیقت کو نہ بھولو۔ وتی حقیقت تا وتی خدا را بیال مکن۔ سمجھتے نا؟ یورپ عقل سرا مچل، امریکہ و برطانیہ عقل سرا مچل، آ مردمانی خیالاتانی سرا مچل کہ آ ترا دینا چی دور کنتے۔ سمجھتے نا؟ ڈھونڈنے والا ستاروں کی گزرگاہوں کا، اپنی افکار کی دنیا میں سفر کر نہ سکا۔ جس نے سورج کی شعاعوں کو گرفتار کیا، زندگی کی شب تاریک سحر کر نہ سکا۔ ای یورپ و امریکہ آسمان سر بوتاں، ماہ سرا شتاں، اشاں چی چی نہ کت، لیکن آ مقصد واسطہ کہ اللہ را داتگا، آ مقصد توکا بالکل غافل انت۔ آ انسان مقصد کہ دنیا توکا آگے گیا، آئی چی غافل انت۔ اللہ پاک حالانکہ صاف فرمائنتا، فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ او انسان، تئی سرا ہر وقت ہدایت آت، تو ہدایت قبول کو، گڑا تو ہدایت سرا بے تو کامیاب بے، اگر نہ، نہ۔ سمجھتے نا؟ ہدایت اتکا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم شکل، ہدایت اتکا قرآن شکل، دین اتکا اللہ و اللہ رسول حکمانی شکل۔ لیکن اگر من تو اشرا عمل نہ کرے، ناکام بے من تو۔ یہ گپا یاد بدار، من تو برباد بے۔ تو بہرحال مروچی من شمے دیما سے صحابیانی واقعہ بیان کنگا ہوں کہ آنی توکا یکے حضرت کعب بن مالک ایں، شاعر رسول اللہ گوشگ بیت، حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، دومی مرارہ بن ربیع العمری، سیمی ہلال بن امیہ الواقفی، یہ سئیں انصاری صحابی یعنی مدینہ والا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعلان کت کہ تبوک جنگا روگی انت۔ تربیت یافتہ بلائیں سلطنت فوجی میں مقابلہ پیداک انت۔ واجہ را معلومات ملتگت کہ مطلب اشی پیداک انت، میں مقابلہ ای بلائیں عیسائیت فوج کہ تربیت یافتہ فوج پیداک انت۔ ای ٹیم آمین انو مخلوق وتی مچاں نظارگا انت۔ گرمیں آمین انت۔ اللہ رسول اعلان کو کس پش مکپیت۔ درست جنگجوئیں مردم درائت۔ تو صحابہ کرام وتی مطلب شے تیاری شروع کت۔ یہ ہمیں روچ اتاں کہ حضرت عثمان پوری لشکر واسطہ ساز و سامان انتظام کت۔ 30,000 لشکر، حضرت عثمان درسانا گھوڑا دا، درسانا سواری دا، درسانی پورے انتظام فرمائیں۔ زر و مال و درم و دینار دات۔ اللہ رسول ای زرانا چو شانگ دا برزا چا خوشیا چی گوشتے، عثمان مرچی چی بات تو ہرچی بکن ترا ہچ نقص نہ دنت۔ عثمان ترا نو ہچی نقصان نہ دنت۔ تو ای پیم حضرت عثمان وتی مالا را اللہ راہ خرچ کت۔ وتی مال، وتی اسباب درو اللہ راہ خرچ کت۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی کہ پشنبے روچا درت، ای بلائیں تربیت یافتہ فوج مقابلہ، سوجا آنی تعداد لکا چی بھی برز انت، بلائیں تعدادی گوما پیداک انت۔ سبحان اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ چی پشنبے روچا درت۔ اور اللہ رسول گوما صحابہ درو گوناں، درساں وتی آمین یلہ دا، مچ یلہ داتاں، درسیں کار یلہ داتاں۔ وقتی کہ دین تقاضات کا دنیا ہویل کن، دین تقاضات کا دنیا رندی، اول دین ترجیح دیگی انت۔ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیزاں چی شو تبوک سر بوت، اودا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کت، حضرت کعب بن مالک فرمانی، منی بارا جست کو کہ کعب کجی؟ کعب آرا من نگندگا ہوں۔ انچو کہ حضرت سلیمان علیہ السلام فرمائنت، منا چونے کہ مرچی من ہدہد نگندگا ہوں۔ مرچی ہدہد کجا کہ منی نگندی، آیا غائب انت؟ اگر بیت منی کرا عذر شر پیش مکان، گڑا ما یارا ذبح کی، یارا من شدید عذاب دئی۔ وما لي لا أرى الهدهد أم كان من الغائبين۔ نو مروچی اللہ رسول فرمائنگائیں، من کعب آرا نگندگا ہوں۔ حضرت کعب بن مالک فرمانی، من چما مردمانوں کہ وقتی کہ عقبہ بو، وقتی کہ عقبہ گاٹی توکا، وقتی کہ اللہ رسول گوا ملاقات ٹیم بوت، یعنی کہ ہمودا مکہ توکا وقتی کہ اللہ رسول ہجرت نہ کتگت، یہ ہما ٹیم بے گپ انت۔ مکہ اللہ رسول ہجرت نہ کتگت، ما 12 مردم چننچی سردار شتا ہمودا اللہ رسول ملاقات شتا بیعت عقبہ۔ منا کوہانی توکا یک کوہیا خوف انت، ترس انت۔ ما شتا اللہ رسول دستا بیعت کت۔ اور ما بیعت کت ہمیں گپا، واجہ تو بیا مدینہ غا، ما تئی مکمل مدد کنا۔ ما مکمل ٹھکانہ، جاگہ، خورد و نوش، ہرچی بگو ما تئی حفاظت، ہر چیز ذمہ میگن۔ ما پورا بیعت کت واجہ گوما۔ تو واجہ اشی چی بعد پدا ہجرت واسطہ صحابانی راہ دیگ شروع کو۔ ہر کس کہ ات مارا دل و جان گوما استقبال کت۔ ما دل و جان گوما آئی را مطلب شی سنبھالت۔ حتیٰ کہ ما وتی لوگان حصہ کت، وتی ڈگاران حصہ کت، وتی مالان حصہ کتانا دات، انچو چو مثل میراث پیما۔ سمجھتے نا؟ ای پیم گوشی ما می بیعت عقبہ گون اتنگو۔ لیکن وقتی کہ اللہ رسول شت وقتی کہ تبوکا تو اے روچا دریگتی من بشتینوں، کاش کہ من بشتینوں، لیکن بس منی گوما روگ نبو، حالانکہ منی کرا کوئی عذر نیست ات۔ اے روچا من مالدار اتوں، سواری، اسلحہ، درو منی کرا استا، بس مرچی باندا، مرچی باندا، مرچی باندا کتو، یعنی کہ کار امروز را فردا مگزار، ہما گپے بس منی گوما روگ نبوت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم بنو جست کو، بنو سلمہ مردمے گو، واجہ مرچاں سیر ایں، وشی وشی پوشاکیں گد گورا کنگا ایں، گیش وتی ہمیں گدانی چارگا، وتی مالانی چارگا نہ، یعنی ہمیں گپے جن۔ تو یک صحابی معاذ بن جبل رضی اللہ تعالی فرمائیں، یا رسول اللہ، کعب بن مالک توکا ما خیرا چی دیم ہچ ندیست۔ یہ خیر والے، سکیں خیر والے، یا رسول اللہ، ما آئی چی خیرا چی سوا ہچ ندیست۔ بلائیں جیدیں صحابی، کعب بن مالک، شاعر رسول اللہ، دین خاطر شعر جتا، باز زبردست دین واسطہ شعر جتا، یکی حسان بن ثابت، یکی کعب بن مالک، یہ درست شاعر بوتگاں واجہ۔ سبحان اللہ، اسی واجہ کہ سفر جت، 50 روچ تک واجہ تبوک گوں وتی صحابہ ہمودا موجود ات۔ آ لشکرارا کہ حال ملت کہ واجہ اتکا، پیغمبر اتکا گوں وتی صحابہ، بالکل مکمل جنگا تیار ایں، ترسا چیا پدا نیت کنت، آ و خوفا چی وتی جاسوسانی ذریعہ پدا نیت کن و۔ لہذا اللہ آنا یک رعب دا، بغیر جنگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم واپس ات۔ نو اللہ رسول کہ پنجمی روچا واپس ات۔ واجہ عادت مبارک ہمیشیں ہر وقت کہ کیتیں گڑا اشراق ٹیم با، اشراقا چی بعد ہمیں چاشتے ٹیم با نو مسجدا کیتیں لشکرار، یعنی واجہ شپا نیاریت لوگا، واجہ عادت ایں۔ شپا ہر کا مطلب سکون ایں، واب ایں۔ شپا کا آرام نو شپا، مطلب اشیں برو چکانی واباں حراب بکاں اور چکانا وابا چی گڑین۔ ای واجہ مطلب نہ لوٹتا کسی منا چی تکلیف بہ بیت۔ منی وجہ چی کسی تکلیف روچ نو ہر کا آگئے پاد اتکا نو ظاہر ہے کہ مشکل نہیں۔ نو شپ وقتا برو لوگا چک واباں، وابا چر کسارا پاد کاں۔ ای واجہ را مناسب نہ لگتا کہ منی وجہ چی کسی تکلیف بہ بی، یعنی واجہ سنت تا بچار۔ واجہ سیرت ء بچار۔ آ دگراں کہ بجن بلائیں راکٹ لانچر علاقہ شہر توکا، مردمانی توکا، رش توکا، لوگانی نیام جیا، چپ و چاگردا گس و لوگ، ای کماش، ای پیریں، ای زال، ای درو پریشان، بجن راکٹ لانچر مردمان بکن تکلیف۔ اللہ رسول سیرت ای نہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کسا را تکلیف نہ کتا۔ گنجان علاقہ، لوگانی توکا، ای گونڈیں، گونڈیں معصومیں چک، ای جنین آدم، واللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک مردی استا، اشیا ہودی ون۔ گوشدارے گپا، یعنی ہودی زبرت، جیسے کہ ما گوشن کہ میں بلوچیا گوشگ بی جیسے کہ زہیروک، لیکن آ زہیروک نہیں، ہودی الگ چیزے، اشترانی واسطہ جنگ بیت۔ نو ایشی اشترانا کہ زو، ایشی ہودی ون۔ اشترانا مطلب نازینت، اشترانا جیو جان کت۔ من یاد ہے، میں باغا جوان وقتے کہ مشک بو، گوکانی گڑا یک مردی استا، منی خیال کولوائی ات۔ ایشی گوکان انچو کت۔ من یاد ہے گوک ہچ دم نہ بوشک۔ اللہ ہی امبا اٹھے، اللہ ہی امبا، من انگا یاد ہے۔ ایشی گوکان انچو اللہ ہی امبا اٹھے، اللہ ہی امبا اٹھے کت تو گوک انچو ہچ دمش نہ بو۔ سمجھتے نا؟ تو مقصد گپ ایش کہ اشتر وتی بارا وبا، بلے مالکی جیو جان کا۔ ایشی انچو وش گٹی ہودی ون۔ یہ اشتر انچو وشا، مطلب ایشی وتی گوتی رواجاں، گوتی رواجاں شتا۔ اللہ رسول فرمائے، او ہودی خوان، تئی سرا، تئی اشترانی سرا کانچ ایرا، ای کانچا مپروش گوتی ہودیاں۔ مطلب کانچ جنین آدم۔ یعنی جنین آدم مثل کانچ انت، ای شیشگ انت۔ تو چو کہ ہودی وانے اشترانا کہ تو چو مطلب اشیں کہ جذباتی کنگا، ای کانچ پرشنت۔ تو منی عزیز، آ پیغمبر کہ اشترے جذباتی کہ جنین آدمارا تکلیف مبی، کانچ مپرشاں، ای کانچ اشترانی سرا، ای راکٹ لانچر، ای کانچ نہیں ہے لوگانی توکا۔ یقین کن منی چماں دیست کہ جنین آدم بیچارہ گنوکانی پیما دا گلیانی توکا منی چک آوشی منی چک، یعنی ای طریقہ کار ہے۔ اللہ وت رحم بکنت۔ تو منی عزیز، ہر چیز دارا، ہر چیز دارا یک عقلی لوٹی، یک سلیقہ طریقہ لوٹی۔ انہیں کہ شہرانی توکا، لوگانی توکا، علاقانی توکا، گنجان آبادی توکا، اے پیریں زالانی، اے گونڈوانی، اے جنین آدمانی، اے مردمانی خیال داری کنگ لوٹی۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم شپا نیتک، روچا ات۔ چیا؟ کسی واب حراب مبیت، کسی واب، کسی مطلب انسان کہ شپا وپسی، اللہ پاک چی فرمانی؟ وجعلنا اللیل لباسا وجعلنا نومکم سباتا۔ اللہ پاک فرمانی، وابارا من شمے واسطہ یک ژندی ختم کنوکے کتا، سکون دیوکے کتا، شپ پردہ چیز کتا شمے واسطہ۔ شپا مردمارا یعنی تکلیف مدے کہ برو آئی مطلب گیٹ بٹک و پاد کنو وابا چی۔ تو بہرحال اللہ رسول روچا ات، روچا کہ ات گوشی نو سجیں مردم واجہ ملاقاتا، ہر کا درو لشکر مسجدا جمع بوت۔ تو ادا نو مطلب اشیں کہ ہر کا منافق تقریباً 80 چی برز دا درساں شو عذر کو دروگ بست۔ واجہ مئی کار، میا کار، میا کار۔ حضرت کعب بن مالک فرمانی، من گو ما یا کہ وہ جہاد پش کپتوں، تخلف من الجہاد بو، اودوں پش کپتوں، دومی اشیں کہ من دروگ چا ببندی۔ من سیدھا شتوں اللہ رسول دربار کہ نشتوں، واجہ چو ناراضی مردمی پہ من چارت۔ ناراضگی مردمی گندے مردمی چون بچاری۔ انچو واجہ گونڈے ناراضگی بچکندی کو۔ ہاں تو نیت کہ من گو واجہ من سیدھا سیدھا گپ جی، منا ہچ عذر نہ بوتا، بس مرچی باندا و مرچی باندا وجہ من پش کپتوں۔ تو واجہ فرمائیں ٹھیک ہے، تاکہ اللہ تی واسطہ حکم جاری بکن۔ تو مطلب اشیں کہ انتظار کن وتی نوکی، مطلب اشیں کہ حکمے کہ چی حکم تی واسطہ بیت۔ تو بہرحال آدگہ دوئیں صحابیانی گوں بھی ہمیں وڑ بوت۔ من ہر کسا گو تو عذری بکتیں، تو بشتیں بگوشتیں، یک عذری پیش کتیں، اے دگہ باریں عذر پیش کو آنی واسطہ اللہ رسولا مطلب اشیں کہ آنا یلہ دات، تو بھی چو عذری پیش کتیں۔ چی ابری منی دل آتک، پدا من چاریں نا، دروگ کدی زندگی نہ تو بستہ نہ کدی ببند۔ دروگ خطرناکیں چیزی، دروگ تباہی آروکیں چیزی، دروگ برباد کنوکیں چیزی، لہذا دروگ کدی نہ بندے۔ گوشی من دروگا چہ اجتناب کت۔ سبحان اللہ، اللہ رسولا حکم جاری فرمائیں کہ اے سینانی گوما مقاطعہ بکنے، بائیکاٹ بکنے، خبردار کسی شری گوما گپ مجنت۔ اے گونڈیں گپے نہیں منی عزیز، اے گونڈیں گپے نہیں۔ اللہ رسول بلائیں جیدیں انصاری صحابہ، بیعت عقبہ شامل، اللہ رسول درسیں غزوان شامل، واجہ محبت دلے تکا کوٹ کوٹ کر پرن، دل لبریز چہ محبت رسولا، لیکن اللہ رسول اعلان بائیکاٹ، گڑا بائیکاٹ بوت۔ فرمائنا ما ہر کسا را سلام دا، کسا میں سلام جواب نہ دات۔ یکی دلے تو اگر جواب دن دم، بلے ظاہرہ بالکل کس میں گما گپا تیار نہیں۔ ما اللہ رسول را سلام دی، واجہ بی زبان مبارک، لوٹ مبارک، من چارے نسر اگاں منی جواب۔ لیکن من کہ نماز اوشتی، من کمو تو چاری تکے واجہ من چار گئے، من چاری، من چارت، بس فوراً واجہ دیما گو کا۔ ای حالت مقاطعہ چلت۔ اور یہاں تک کہ من وتی جندے ناکوزت قتادہ لوگا باغا کے شتوں، من دروازگارا ٹوکت پچی کائی، من ہچ جواب نہ دا، من مجبور بوتوں، من دیوار سرا چی سیٹ کو شتوں توکا، من گو ترا قسم من دیں، آیا من اللہ و اللہ رسول دوست نہیں؟ من بار بار کے گو، گوشتی من نزانی اللہ و رسول بزا منی گو گپ مجا، من گو تو گپ نجیں۔ سمجھتے نا؟ گوشی من و بالکل لاچار بوتوں، دور کو چپس دیوارا چی، اور من مدینہ توکا انچو چکر رگا ہوں جیسے کہ کس من نہ زانت۔ کعب بن مالک فرمانی، نو منی غم ہمیشی، اگر خدا نخواستہ اللہ رسول وفات بکن، زندگی بر میں حال ہمیں بی۔ اگر من وفات بکن، اللہ رسول ناراض، باری میں جنازہ مسلمان وانا یا نہ وانا۔ نو دوئیں حالت منی واسطہ پریشانی ہے۔ یا اللہ تو وت رحمی بکن۔ بالکل مقاطعہ چلگائیں، بالکل بائیکاٹ چلگائیں، کسی شری گوں گپے جنگا بھی تیار نہیں۔ ایشرا گوشاں اللہ و اللہ رسول حکم سرا عمل، ای وڑا حکم سرا عمل۔ یعنی پدا 40 روچ کے گوست، واجہ پیغام ات کہ وتی جنین آدمانی مطلب گوما یک جاگہی ہم مکنت۔ من گو یا رسول اللہ، ما بالکل یک جاگہ، مطلب ما پیغام را دا کہ ما مطلب آئی طلاق ہم بدے، گوشی نا، بلش میں کرنا ہے، بلائن گوما یک جاگہی مکنت، یعنی فائدہ چست مکنت۔ تو گوشی ما وتی لوگی جندا را گو، ما جوانی مردمی، بلکہ تو ادا ببے خطرہ ہیں، لہذا تو برو وتی لوگا۔ آ دگہ آنی لوگی اتکاں، یا رسول اللہ، اے و ضعیفاں، ایشانا خدمت ضرورت ہیں، تو چشیں گپ جتا۔ واجہ فرمائیت کہ منی مقصد آئی گما یک جاگہی مبی۔ چو واجہ یک جاگہی کجی؟ ہمائیں کہ مقاطعہ چلگا ہیں، آوا گیش وتی غمن نیت۔ انچو پریشانی یعنی حالت۔ ای پیم یعنی پریشانی حالت توکا ای سئیں صحابانی زندگی بوت۔ بالکل۔ آنی توکا یکے و چک ڈنی ملکاں بوتگاں، دور دور بوتگاں، درو یک جاگہ ای روچا بوتگتا، گوشتی من گو من وتی چکاں چاری۔ من یک جنکے دگہ جاگہ، یکے دگہ جاگہ، قدرتا ای ٹیما درو آمین اتکگ اتنت۔ دگہ صحابی آئی چارت کہ منی انو آمین مچا نزاروک نی، اگاں من نشتوں منی نروگا پروا نی، آئی ہمیں مطلب سمجھت۔ لیکن دلے توکا ہر یک کے دلے توکا مطلب اشیں اسلام و اللہ رسول محبت موجود۔ تو بہرحال نو بائیکاٹ چلگا ات۔ سبحان اللہ، کعب بن مالک فرمانی، من یک روچی چمدا گوزگا ہوں، یک مردی منی پٹ و لوٹائیں، یکیا اشارہ کو آئیں، کعب ات منی کرا۔ من شاہ غسان خطی دات، من خطا را پچ کو تکے ریشمی رومالے توکا لکھتا، چیا تو پریشان ہے؟ بیا مئے نیمگا، ما ترا عزت دیاں، ترا بائیکاٹ اش کتا، تئی حالت مارا افسوس بوگا تئی حال سرا، بیا مئے کرا، ما ترا اکرام کرا، عزت کنا۔ گوشی من گو بزان نو غیر مسلمان منا چے امید و توقع بوت۔ ماما قاصد دیما خطا را ہمد ترونی روکت، نانوائی والا یہ ماما اتکا دور دات۔ برو بگوتی خطی بن دات، برو۔ تو منا چے مطلب غلطی امید دار ہے؟ اگر اللہ رسول من مطلب گوما گپ نہ جان یا صحابہ نہ جان، گڑا وتی دین یلہ دے۔ برو شرا پیغام بدے، بوتی خط ترون نے توکا کتگی۔ تو منی عزیزاں، حضرت کعب فرمانی انچو گندے قرآن گوشی میں حالت ہمیں وڑت۔ قرآن بالکل مطابق، قرآن لفظاں صرف چکاس۔ چے وڑ اللہ پاک لفظانی ترجمانی و اشانی حقیقت بیان کرنگے سین صحابانی۔ سبحان اللہ، رب فرمائنیت، وعلى الثلاثة الذين خلفوا، ہما سین کہ پش کپتنت، جہاد روگا چی وتارا لیٹ اش کو پش کپتنت۔ وقتی کہ سین پش کپتن، حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت، ای بلائیں زمین کہ پرائیں شانی واسطہ تنگ کت، ای بلائیں زمین تنگ ات کشانی واسطہ۔ وضاقت عليهم أنفسهم، اشانی جندے دل و جبین، اشانی جندے روح و نفس اشانی واسطہ تنگ ات۔ وظنوا أن لا ملجأ من الله إلا إليه، بلے آ زان کہ اللہ چی سوا دگہ نو راہ نی، دگہ حل نی، دگہ ٹھکانے نی، دگہ وسی نیست۔ صرف اے غما چی کشوک اللہ انت، اے مصیبتا چی میں درکنوک اللہ انت، زانتی کہ اللہ چی سوا دگہ در نی میں واسطہ۔ ثم تاب عليهم ليتوبوا، پد ایشان توبہ کو، اللہ شانی توبہ قبول کو۔ إن الله هو التواب الرحيم، بے شک اللہ مزنیں تواب الرحیم ذاتی، توبہ قبول کنوک و رحیم ذاتی، سکیں غفور الرحیم ذاتی۔ او مسلمان، مرچی من تو انچو تنگا، باوجودی زمین پرائیں من تو ظلم شکارا، من تو مظلوما، باوجودی کہ من تو چچو پریشان، چچو تکلیفا، من تو ہر وڑا زندگی ہر شعبہ توکا برباد و خواراں۔ مرچی زندگی میں واسطہ جہنم بنتا۔ مروچی من تو بیچارہ کجام لیولا منی تی غمے۔ اے غمن چہ دراگ واسطہ یکی حل کہ توبہ بکن، اللہ نیمگا رجوع بکن۔ اے منی وتی اعمالانی وجہ انت۔ جب تک منی وتی اعمال شر نباں، یاد بدار منی وتی سرا عمر بن عبدالعزیز حکومتی نیتی۔ منی وتی اعمال تک شر نباں، منی وتی سرا شریں حکمران نیت۔ ہما وڑ کنے کنی بینی انت، جیسی کرنی ویسی برنی انت۔ لہذا من تو وتارا دنیا توکا غفلت کتا، دنیا توکا مبتلایاں۔ من تو اللہ و اللہ رسول حکما چی دوراں، اور من تو ہمیں امید داشتا کہ میں سر عمر بن خطاب حکومتی بکن، چینی بے کہ عمر وڑینی بی بیت۔ یا بری من تو وتارا بچارا، من تو کجام حالت توکا زندگی گوازینگا؟ سمجھتے نا؟ من تو تی حالا بچارا۔ فجر نماز مسجد گروگایاں، مسجد مرثیہ خواں ہے کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ کس قدر گران تم پہ صبح کی بیداری ہے، ہم سے کہاں پیار، ہاں نیند بہت پیاری ہے۔ واب منا و ترا چہ اللہ ءِ عبادت ءَ چی دوستر انت۔ نازاکی نماز ءَ چی واب دوستر انت۔ مسجد گریوگایاں، کجا مسلمان مرچی نیاگایاں۔ مروچی منی و تئی لوگانی توکا گانا بجانا آواز انت، بلے قرآن ءِ آواز دور گار بوتا۔ منی و تئی لوگ ءِ قرآن دنزاں گتا، موکوئی کدواں گتا۔ منی و تئی لوگ ءِ توکا مروچی ذکر گاریں، تلاوت گاریں، خوف خدا گاریں۔ مروچی من تو بچار کٹا نہ چٹا، من تو چچو پریشاناں۔ بیائے او منی عزیزاں، توبہ کنت، درو توبہ کننت، اللہ کرا توبہ نیتا دو دو رکعت نفل بوانت۔ وتی نمازاں بازگشت کنت، شروع کنت۔ لوگ ءِ مردمانا اگر تئی چیزی پروشی، چیزی نقصان کا تو چون چم در گوڑینے، چم سہر دے کوکار کنے، نماز نہ کتر پرواہ نیست۔ یعنی نماز ءِ اہمیت چہ کانچ ءِ گلاس ءَ چی بھی کمتر انت۔ تو منی عزیز، ای وڑ مکن من تو۔ حضرت کعب بن مالک فرمائنیت، وقتی کہ پنجمی شب بوت، 50 روچ کہ پورا بوت، بی بی ام سلمہ ءِ لوگا اللہ ءِ رسول شپ وقت ءَ آیت نازل بوتنت کہ اللہ اشانی توبہ قبول کتا، اللہ معاف کتگنت۔ بی بی ام سلمہ فرمائے، یا رسول اللہ، سک گمیگا، چیا کہ بی بی وتی خاندان ات۔ واجہ اگر خوشخبری نپری را بدے سک شری کہ بلی شپے ٹکرانی خوشیا بگوزیت۔ واجہ فرمایا، او ام سلمہ، اے ٹیم با اگر من نپر را بدیاں مخلوقانی واب حراب بنت۔ پدا گپ ہمائیں۔ مخلوقانی واب حراب بنت، رش کش بی مخلوقات، باز مطلب اشیں کہ نظام دگہ وڑ بیت۔ صبح تک انتظار بکن۔ صبح فجر بعد اللہ رسول آیتانا ونت۔ حضرت ابو بکر صدیق لکم سلائے کوہ سرا آواز، او کعب بن مالک، ترا مبارک بہ بی، تئی بائیکاٹ ختم، اللہ ترا معاف کتا۔ کعب بن مالک فرمانی کہ ٹیما من گریوگا تو دعا تو منی گوشا آواز کپت۔ من گندے یک صحابی پیداکیں گوں وتی گھوڑا گوں، ہم چارے عمر بن خطاب، من خوشخبری دا، ترا معافی بہ بیت۔ بچار ای بھی بے چین اتنت۔ ما اتکاں مسجد ءَ لٹا بجن تکہ زمین نہ کپیت، انچو رش ات۔ طلحہ بن عبید اللہ منا بغلا کو مبارک باد دا۔ واجہ کجام وشیں وڑیا، کجام وشیں روی گوما، کجام بہترین اداری گوما منا بغلا کو، آ گپ قیامت تک من بیال نہ کئیں۔ واجہ خوش اخلاقی و وتی ہما یعنی کہ زبردستی من نورانی، ہما جو واجہ ملاقات تا انچو واجہ منا بغلا کو۔ تو واجہ ای بغلا من بہ بیال نہ کہ اور لٹا بجن زمین نہ کبھی رش لگتگت۔ ای روچ میں گلی روچ ات۔ ای روچ خوشی ہے۔ من گو یا رسول اللہ، من سجی مال اللہ را خرچ کی، واجہ فرمائن نا۔ نیم مال نا۔ آخری واجہ گڑا منا سیک کی مال خرچ کرنے اجازت دا۔ من چا گلا چی وتی سیک کی مال خرچ کو۔ منی دل ہمشتہ من وتی پوری مالا خرچ بکی۔ تو اللہ پاک فرمائنیت، اللہ پاک فرمانی دیمے ٹچ آیت گوما۔ اللہ پاک چی فرمائنیت؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ۔ او می مردماں کہ شما ایمان آورتا، بترست چہ اللہ۔ وکونوا مع الصادقین، ہمیشہ راست گوانی گوما ببیت، راست ہبر کنوکانی گوما ببیت، دروگ بند مبیت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.